ما وتي شهري غوشك لوطا دل غوش بكنه شو منا دوست نبه تو مي دلي دشتاره مي حيالاني تهي ماه غوري استاره تو وتي نيبغين ديما كي چما چير ديه بزگين آپ دلان آسين غما مانداره انچو قلبر كي تي داز بني زيده دول انچو زيدن تناب نوگرا بدن تے اشارے میں عیالاں کے میں عیالانی کے میں عیالاں کے سرے برز جہان بال دیے میں عیالاں کے سرے برز جہان بال دیے زندہ پانی پبے یا کے حیال بارے ما کدیو کجا سبزل نساڑا تا ترا تو کپوتے شاتلے آس کے وڑا ڈول دارے میرے پرکے پہ رشید اوپ شکلیں تاما تئی شپیں باتا نہیں انچو چیا اوپارے